Voilà, donc الهدف تاعنا دونك هنا ce sont les équations, donc les équations. Donc نعاود نكتبوهم هذه النوع تاع les équations هذوما نعاود نسطروهم هنا. Donc هذوما. دونك اللي داير الصوت تاع التلفزيون من فضلكم يحبس التلفزيون، كاين واحد خارج الصوت تاع التلفزيون خارج لنا هنا في وسط الاكران. كاين واحد راه خارج الصوت تاعو في مديرونجينا، دونك انا سيروا انا نحبس لكم الصوت خلاص. دونك s'il vous plaît دونك اللي داير الصوت تاع التلفزيون في الدار باسكو نخلي لكم الصوت يعني دونك مي فوت تنحوا الصوت تاع التلفزيون. كاين واحد راه داير الصوت تاع التلفزيون خرج لنا في بابا الصوت تاع التلفزيون ولا بوست ولا يحب الصوت تاع التلفزيون ولا بوست. ونعاودوا دونك الهدف تاعنا دونك هنا الهدف تاعنا هو لا ريزوليسيون دونك trouver la solution générale de l'équation donc هنا non homogène. دونك نزيدو نكملوا هذا تاع l'équation non homogène. Donc l'équation non homogène. Donc قلنا qu'est-ce que la méthode كيف نديرو. Premièrement on trouve donc la solution générale. ما هوش صوت واحد راه يدير لنا دونك هنا شو اوبليجي دركا باش دونك نحي الصوت نحي لكم الصوت دونك جو اوبليجي دونك هنا نعاود donc pour l'équation non homogène donc qu'est-ce que la méthode comment on fait. Donc d'abord on trouve une solution générale اللي سميناها y bar تاع l'équation homogène, une solution particulière donc تاع l'équation نسموها y star تاع l'équation non homogène, une solution وحده quelconque. Donc la solution générale تاع l'équation non homogène donc هنا est égale à la somme تاع les deux solutions. هذا هو هذه لا ميثود دونك نقول اون سوليسيون جينيرال تاع ليكواسيون مونجيال نعرفوا نديروها كميثود جينيرال. وهنا المشكل كله كومون تروفي اون سوليسيون بارتيكولير دو ليكواسيون نو هوموجين. المشكله كلها كومون تروفي دونك باغ اكزومبل هنا دونك عندنا بليزيور كا دونك هنا دونك عندنا ليكواسيون نعاودوا نكتبوها ليكواسيون نو هوموجين. دونك لو بروبليم كله y بار بلس بي y بريم بلس كيو y égale x. Le problème, comment trouver, comment trouver une solution particulière. مش معناها solution particulière, solution كيفية. المهم تلقى أي طريقة تلقى بها une solution de l'équation, solution particulière non pas y star de l'équation on يسموها l'équation 1 de l'équation non homogène, de l'équation 1 non homogène. Comment trouver cette solution y star, c'est-à-dire qui remplace y star. Y star seconde plus p y star prime plus q y star, tu vas trouver f de x. Tu vas trouver
f de x. Et pas maintenant, je méthode. Malheureusement, mais les équations homogènes, on n'a pas une méthode générale de résolution. Mais on a une méthode générale qui est f de x. Donc, on a des méthodes pour des cas particuliers de f de x. Pour des cas particuliers de f de x. Donc, on va l'écrire. Si f de x, par exemple, pour le cas 1, premier cas, إذا كان bon f de x هذه تقدر تكون عندها des formes une forme quelconque de x تقدر تكون n'importe quoi تقدر تكون une fonction exponentielle, une fonction sinus, cosinus, polynôme multiplié par exponentielle, polynôme multiplié par sinus, polynôme multiplié par cosinus, logarithme, arc tangente, arc sinus, donc n'importe quoi. La fonction f de x, madame a une équation différentielle, donc elle peut prendre une forme quelconque. Bon, on connaît une méthode de trouver y star. Si la fonction de f de x, f de x est égal à donc, une fonction exponentielle, θ x, multiplié par un polynôme. Le polynôme هذا donc de degré n. Un polynôme de degré n. Bon, نحيو هنا قلنا بوست 5 دقائق برك مش انت ساعه. هنا النوتاسيون effacé, pardon, parce que c'est maintenant là. Multiplié par un polynôme de degré x, donc voilà, x, voilà, x, un polynôme de degré 1 de la variable x. Par exemple, on a deux méthodes générales. Dans ce cas, on a une méthode générale de trouver y star. Par exemple, ta fonction qui m'a dit l'exercice. Donc, je vous donne par exemple l'exercice numéro 14. Des exemples. Les exemples. Donc, là, c'est l'exo numéro 14 du TD. L'exo numéro 14, c'est ATD. On vous donne donc l'équation différentielle non homogène, y seconde, plus 9y est égal à, donc on a x2 plus 1, x2 plus 1, multiplié par e à la puissance 3x. Voilà. Donc, on a Pn de x est égal à quoi? Donc, on va sur la forme, P2 de x, 2, un polynôme de degré de P2 de x, multiplié par la puissance θ x. Avec n, sous la forme de Pn, pardon, avec un Pn, donc Pn. Je t'arrive pour que la notation est égale à Pn de x multiplié par, avec un n égale, n est égal à, n est égal à 2. C'est-à-dire x2 plus 1, c'est un polynôme de degré 2. Ou θ est égal à 3. La fonction, إذا كان la fonction اللي موجودة في l'équation non homogène تكتب على الشكل un exponentiel, une fonction exponentielle, multipliée par un polynôme de degré n. تكتب على الشكل هذا. Comment trouver كيف نحوشوا comment trouver y star. ما هو الشكل اللي نبحث على y star. كيف نحوشوا عليها y star نحوشوا عليها سو لا فورم نتاع نفس الشيء بولينوم نفسه x كاري بلس بي اكس بلس سي. لا قبل الكا جينيرال انا نعطي لكم اكزومبل برك باش تشوفوا. مي هنا في الكا جينيرال اذا كان لا فونكسيون تاعنا قلنا تكتب على الشكل دونك تكتب على الشكل او لا بويسونس تيتا اكس multiplié par un polynôme de degré 1 de x. الشكل العام كيف نحوسوا على سوليسيون بارتيكولير كيف تكتب نفس الشكل الاكسبونسيون تخلوه كيما راه او لا بويسونس تيتا اكس. باغ اكزومبل هنا في ليكزومبل
عندي او لا بيسونس 3 اكس، لا سوليسيون بارتيكولي نكتبها او لا بيسونس 3 اكس، نخليها كيما راهي. لو بولينوم دركا ما نكتبش اكس 2 بلس سور، ما نكتبش انا X carré plus B. هنا نحوس على ان بولينوم نسميه كيو ان دو اكس، اللي عنده كيو ان هذا وعنده نفس الدرجه كيما بي ان. على اكزومبل هنا في الاكزومبل تاعي كون حبيت نحوس على سوليسيون بارتيكولير كيف نحوس عليها، عاونوا على الاكزومبل تاعنا نكتب عليها عاود كيما قلت دركا y ستار دو اكس في الاكزومبل هذا تيغال اكس 2 بلس 1. البولينوم قداه الدوغري نتاعو، شحال الدوغري نتاعو؟ 2. 2. دونك نحوس عليه على الشكل كيو ان هذا يتكتب على الشكل اكس 2 X carré plus بلس BX plus C. اكس. يكون اللي عندي ان بولينوم دوغري 3، يكون جا عندي اكس 3 بلس 5 بلس 5 كذا نحوس على اكس 3 بلس بي اكس 2 بلس سي اكس بلس دي. مادام عندي ان بولينوم دو دوغري دي، دونك بولينوم اللي نحوس عليه في لا سوليسيون بارتيكولير عنده نفس الدرجه كما البولينوم الموجود ملتيبليي بار او بيسونس هنا، باردون سي ملتيبليي بار او بيسونس هنا. دونك هنا نفسه، دونك هنا باسكو عندي تيتا ايكال 3 او بيسونس 3 اكس. شوف ديجا كي تكتبها انت كيما هكذا تكتب لا سوليسيون تاع الشكل هذا، وش هي الشيء اللي مجهول هذا A ou B, C. ا والبي وسي. واش عندنا لازمنا نكالكولو ا وبي وسي اكسبونونسيال On va dériver. معنا بالعقل هنا. دونك الساعه هنا باش نخبروا بركه. دونك هنا الطلبه اللي يتبعوا هنا الشيء المجهول هنا هو ا وبي وسي، كتبناها دو فاسون جينيرال. دونك لازمنا نحوسوا على ا وبي وسي. في الكا جينيرال بون في الكا جينيرال هذا في الكا بارتيكولي احنا في الكا جينيرال كيف نكتبوا كيو ان دو اكس؟ بولينوم دو دوغري 1 نكتبوا على الشكل a0 بلس a1x بلس a2 X carré. بلس اكسترا حتى نوصل دوغري 1 بلس a1 x على بيسونس 1. بعد كتبوا على الشكل هذا. اذا عندي كوفيسيون اشيرشي هنا، اذا كاين واحد كومبيان N plus 1. M plus 1. دونك من الزيرو حتى الان بلس 1 كوفيسيون ا كالكولي. وزالي فوار كيف نكالكوليهم لي كوفيسيون. بون ندير ليكزومبل تشوفوه في ليكزومبل هنا باش بلو سامبل تجينا سهله شويه الحاله. في ليكزومبل كاسكو جو في سي سامبل بسيطه خلاص. هاو نهز ايكغيك ستار. دونك نهز الايكغيك ستار نديريفاها مره ونديريفاها مرتين ونعوضها في ليكواسيون ديفيرونسيال. نعوضها في ليكواسيون ديفيرونسيال. بون نديرها في ليكزومبل هذا. بون نعطيكم اكزومبل واحد اخر. لا ميم شوز كيو ان هنا لا ميم شوز. عندي y star est égal à e la puissance θ x par qn de x. Je la dérive une fois, je la dérive deux fois, et je remplace dans l'équation non homogène. remplacer في l'équation هذه. donc y seconde هاي تكتب في l'équation non homogène اللي تكتب على الشكل. دونك نعاود من بعد دوك نشوفها. بون نمدوا ان اكزومبل واحد اخر باش يجينا بلو سامبل في الكالكول اللي يجينا باسكو ما عندناش وقت بزاف. دونك نمدوا ليكزومبل لوتر اكزومبل تاع تي دي هو باش كوم سا تشوفوه. On va faire le calcul ensemble. Donc, عندي هنا l'exercice TD. Donc, هذه بسيطة. Donc, أنا donc عندي هنا Y seconde. Exemple, l'exercice 13. Zo 13 تاع TD. Vous avez, on vous dit, trouver la solution générale. Solution générale de l'équation Y seconde plus 4y' plus 3y est égal à x. Est égal à x. C'est facile. C'est pas. Donc x. égal à x. Bon, هنا أول حاجة تديرها باش تلقى لا سوليسيون بارتيكولير. بون نلقوا لا سوليسيون جينيرال تاع ليكواسيون نون هوموجين بيان سور ما يهمش. مي هنا الاكس هذا اكس هذا كيفاش الشكل نتاعو شي هنا سي اف دو اكس ايكال اف دو اكس. دونك اف دو اكس هنا الان ايكال كوا قداه الان دونك الدوغري نتاعو. دونك الدوغري نتاع البولينوم دوغري 1 لازم نحط الدوغري نتاع البولينوم باسكو من بعد نكتب كيو 1. التيتا هنا ايكال كوا زيرو باسكو هنا الحقيقه هذه جو بو ليكرير هنا جو بو ليكرير. دونك هنا جو بو ليكرير
مادام كاين ان بولينوم وحده ما كانش ليكسبونونسيال دونك الحقيقه موجود ليكسبونونسيال بصح هو موجود ليكسبونونسيال في لا فورم هذه سي او لا بويسونس 0 ملتيبليي بار اكس دونك هنا سا فو دير كو تيتا ايغال 0 تيتا ايغال 0 سي امبورطون هذه سي امبورطون دونك لا سوليسيون بارتيكولير كيف نحوس عليها واش هي لا فورم نتاعها لا فورم نتاعها AX plus B. Voilà, donc c'est un polynôme de degré 1 égale 1, donc AX plus multiplié par 9 l'exponentielle. E à la puissance θ x, donc c'est E à la puissance 0, donc c'est 1. Donc multiplié par E à la puissance 0x, il y a الشكل العام. Donc c'est égal à 1. Donc voilà, donc أنا بسيطة. Vous allez voir, je vais donc trouver y star. بالشكل هذا, je vais trouver y star. Qu'est-ce qu'on fait? Donc, qu'est-ce qu'on fait? Donc, là, on dérive à Amra, on dérive à Amratil, ça a fait l'équation différentielle. Donc, dérive à Amra. Y c'est égal à quoi? C'est égal à pardon, c'est égal à Y star seconde, c'est égal à égal à 0. سهل الاكزومبل هذا اللي سامبل هذا اللي سامبل دونك نعوض دركا نعوض ايكغيك ستار في ليكواسيون ديفيرونسيال كاسكو سا مو دون واش تمد لي هذا 0 plus 4 1 plus 3. ردوا بالكم انا برضه دونك كاسكو جوبتيان دونك هنا الترم الاول باش كوم سا نرجع ليكواسيون لو ترم الاول هذا y سودون يمد لي 0 دونك تمد لي هنا 4 فوا y بريم ستار دونك واش يبقى لي 4 فوا 4 4 فوا A 4 فوا A دونك تمد لي 4 فوا A plus بلس 3 fois AX plus l'équation B. 3 fois y donc 3 fois AX plus B. AX plus B. Ceci est égal à quoi? Ceci est égal à f2x. Parce qu'on a fait l'équation est égale à f2x. Donc, c'est égal à x. C'est égal à x. L'équation a y seconde plus 4y prime plus 3y est égal à x. Donc, ceci est égal à x. On a un polynôme de degré 1. Donc, on a x. Nous avons un polynôme de degré 1. Donc, on a les sur la forme degré de polynôme 1 donc انا terme اللي مع x واش كاين انا عندي 3a x terme constant plus terme constant واش يبقى لي كون terme constant plus 4a plus 3b voilà donc هذه donc هنا égal x donc qu'est-ce que j'obtiens là simple donc qu'est-ce que j'obtiens donc terme تاع x ça veut dire que 3a est égal à 1. 4a plus b, 4a égale 0. Un système linéaire linéaire. Donc, de deux équations à deux inconnus. Donc, on a l'équivalent, on a a égale 1 tiers. A égale 1 tiers. On a, donc, je remplace, donc, je mets là 4 tiers. Donc, 4 tiers plus b égale 0. Donc, on a équivalent. Donc, on a les solutions. A égale 1 tiers. B égale moins 4 tiers. On a les solutions. Donc, la solution particulière, donc, il dit Y star égale. Y star égale. Donc, اسمحوا لي كاين des participants. 3B, monsieur, 3B. نعم. 3B. 4A plus 3B égale à 0. 3B, pardon, merci. 3B, pardon. 3B égale 0, donc on obtient, donc on a plus 3B. Donc on a 4 tiers plus 3B, donc 3B. Donc on obtient 3B égale moins 4 tiers, très bien. Donc B égale moins 4 sixième. Moins 4 sixième, c'est égal à, donc divisé par... Nam? Moins 4 sur 9. Moins 4 neuvième, pardon, moins 4 neuvième. Donc on a
moins 4, مش moins 4 sixième, moins 4 neuvième. اسمحوا لي. moins 4 neuvième. Voilà. Moins 4 neuvième. Donc, Y, finalement, B, a dit, mais B, mais c'est pas 3B. Voilà. Donc, finalement, la solution particulière est égale donc AX, c'est-à-dire 1 tiers de X, 1 tiers de X, moins 4 neuvième. C'est la solution. Voilà, c'est ma solution particulière اللي نحتاجها. واش بقى لي دوك نلقى لا سوليسيون جينيرال تاع ليكواسيون هوموجين. لقيت لا سوليسيون لقيت لا بارتي لا بلو ديفيسيل الحقيقه. لا بارتي لا بلو سامبل هي الفو نلقى دونك ليكواسيون تاعنا l'équation هي دونك هنا y سكوند بلس 4y بلس 3y égale x état x. Donc هنا il faut نلقى la solution générale تاع l'équation homogène. Faut trouver la solution générale de l'équation homogène. Là, نحوس l'équation homogène y seconde y seconde donc pardon y seconde plus 4y prime plus 3y une équation homogène associée et ça met à 2 هذه سميتها l'équation homogène. Bah, là, l'équation caractéristique نحل هذه نلقى لا سوليسيون. l'équation caractéristique هي k au carré plus 4k plus 3 égale 0. ونعطيكم لي سوليسيون دلتا égale B2 moins 86, c'est-à-dire B2, c'est-à-dire 16, moins 4, divisé par 3. Donc, vous voyez, c'est égal à 16 moins 12 égale 4. C'est égal à 4, donc strictement positif. Donc, vous avez deux solutions. K1 égale moins B, c'est moins 4, plus racine de delta, pardon, plus racine de delta, c'est-à-dire plus 2 divisé par 2, égale à moins 2, pardon, moins 1, moins 1. moins 1, moins 1, K2. K2, moins 2, c'est-à-dire moins racine carrée de delta divisé par 2 est égal à donc 26 sur 2, c'est moins 3. La solution générale de l'équation homogène, donc on a y bar est égal à, donc c'est de la puissance y bar est égal à C1 e à la puissance, donc moins x, plus C2 e à la puissance moins 3x. La solution de l'équation homogène. خلاص لقينا la solution de l'équation homogène et une solution particulière de l'équation non homogène. Donc la solution générale y générale de l'équation non homogène est égale à y bar plus y star. Elle est égale à donc y bar c'est 1 x plus la puissance moins 3x plus y star. نسيت كذا لقينا قبل y star. Je crois لقينا Un tiers de x moins 4 neuvième. Voilà, moins tiers. Moins tiers. C'est pas vrai. On va trouver donc la solution là, elle est là. Voilà, 1 tiers moins 4 plus, donc, plus 1 tiers plus 1 tiers. Un tiers de x moins 4 neuvième.
solution, هذا هو البوت هذا. هي voilà, donc هذه هي donc la solution générale de l'équation non homogène. Donc vous voyez bien que c'est pas difficile. هذا البروميي كا برك ردوا بالكم، هذا نفكركم هذا كا لما f de x هذه y seconde plus py prime plus qy est égal à تكتب على الشكل une fonction exponentielle multipliée par un polynôme de degré n. Donc là, on cherche la solution y star sous la forme égale. Donc un polynôme qn a le même degré que le polynôme pn multiplié par la même fonction exponentielle. La même fonction exponentielle. Bon, si vous voulez bien, bon, la leçon راح تكمل اليوم. نخليكم هنا vous allez faire هنا essayer de faire l'exercice هذا. هاو درت لكم عطيت لكم في الاول هذا y seconde plus 9y est égal à x2 plus 1 multiplié par e à la puissance 3x. Donc on va chercher la solution sous la forme هذه. y star de x est égal à x2 plus multiplié par e à la puissance 3x. هنا l'exponentiel يخرج في l'équation يخرج. من بعد تسمبليفيو تسمبليفيوه يخرجوا لكم ليغاليتي تاع دو بولينوم وتلقاو un système linéaire, 3 équations, 3 inconnues, تلقوا A ou B ou C. Donc, je vous laisse ça comme exercice. غدوة إن شاء الله دونك غدوة عندكم 10 ولا نزيدوا ساعة نزيدوا ل 11. دونك البروبليم هو في واحد 11 كونيكسيون مش ملاحة. 11 ماشي ملاحة لا كونيكسيون شفت كيفاه؟ ايه أنا قدرت نديروها العشية ولا كذا مي المشكلة في الكونيكسيون. pour l'instant, donc pour l'instant, كما قلت لكم الكورس تاع اليوم نحبسوها سي بون نخدم اليوم ربعي. بون انا ننصحكم تشوفوا صحابكم اللي باسكو 28 برك اليوم النومبر بارتيسيبون 28 كاين 90 واحد بعثت لهم الانفيتاسيون باسكو انا راح نديروا كي يعود نومبر كبير اون فا فير شغل عندنا دو زونفي دونك نديروا دو كلاس كل كلاس كان العدد كبير ياسر دونك اون فا فير دو كلاس مي سي كوميونيكو مع بعضكم ابعثوا لي بارطاجوا اكسيتيرا كومسا العدد يكون كبير دونك ما من بعد في ليكول انا قلت لكم لا ليسون هذه تاع لي زيكواسيون ديفيرونسيال حتى اللي يكون ينحوا لكم بروغرام ما يديرلكمش عليهم اكزامان العام الجاي هذه واللي جاي بعدها بعد ما نكملوا لي زيكواسيون ديفيرونسيال اون فا فير لي فونكسيون دو بليزيور فاريابل لي فونكسيون دو بليزيور فاريابل سي تري تري امبورطون ما تقدرش تخدم اي حاجه في العام في الدوزيام اني لو ما تعرفش لي زيكواسيون دو بليزيور فاريابل دو فاريابل تروا فاريابل les intégrales doubles, les intégrales triples, les intégrales curvilineaires, كلش les équations dérivées partielles, كلهم متعلقين بلي فونكسيون بليزيور. دونك سي اسونسيال انكم ديروهم لي فونكسيون بليزيور. وهذا نديروها بالعقل كاين جديده دونك راح نبداو جديده دونك فا كومونسي واحده بشويه حتى نكملوا. مي سي دونك انا براسكم انا الفايده نتاعكم انا باسكو سي بوسيبل يعاودوا يرجعوا يقراوا سي بوسيبل ما يرجعوش يقراوا. هذه مش في دينا نحن لا في دينا لا في دينا. قلت له 8 ماي يرجعوا والله ما واحد على باله فرنسا وكذا وراهم ما على بالهمش سي بوسيبل ما يرجعوش يقراوا دونك بالعقل اللي يخرج اللي يديروا بشويه مي واحد لا على باله. انا نقول لك على حسب الوضعيه نتاع التطور تاع المرض وكذا دونك واحد لا على باله. دونك هنا انتم بروفيتو دونك اغتنموا الوقت مادام راني ديسپونيبل ونمد لي كور هذوما بروفيتيو ادوا ان باز ما تقراوش غير عجل لا نوت ولا دونك لازم هذه تحتاجها لي فونكسيون لي زيكواسيون ديفيرونسيال دوردر دو ولا تحتاجها في الفيزيك في الكيمياء زوج حوايج هذوما اهم حاجه في البروغرام تاع البريمير اني هما لي زيكواسيون دوردر دو اي لي فونكسيون دو بليزيور فاريابل ما كاينش اهم منهم. دونك سي فوندامونتال لازم تكونوا تعرفوا تعملوا لهم زيكزارسيس وتمكنوا منهم. درتوا لي زيكزامان عندنا نرجعوا نقراو دونك نزيدوا نعاودوها تولي لكم ريفيزيون برك دونك ما درتوش لي زيكزامان حاول عندكم لا باز مش معناها نقرا لكم برك لي زيكزامان لا دونك اقراو باش تتمكنوا دونك فوز الي افوار اون باز في لا بارتي هذه وشي انا ماذا بيا الناس كلها تشارك وتبوزوا لي كيستيون وتشاركوا وتمدوا باسكو ابارامون كاين زوج ولا ثلاثه اللي راهم يتكلموا برك دونك تكلموا انترفيروا بالنظام ماذا بينا حاجه اخرى باش ما نكونش اوبليجي باش نحل الصوت سينو باسكو انا قاعد نسمع دركا
دونك في بلايص اللي ماذا يمكن تشوفوا بلاصه. مسيو وي مسيو وين نلقاو الكوغ اللي درتو البارح؟ قدمي روحك الساعه، قدمي روحك، قدمي روحك، قدمي روحك. مسيو جو سوي امان. برينو بس انا مراش عندك، ما نقراش كاع في ليكول مي جو سوي لي فيديو. قولي البرينو تاعك برك باش نتكلموا معاك، ما نقولوش اكس. وي نعم أماني. برينو مش لو نو، لو برينو برك. اماني لو نون اماني لو نون اماني البرينو. اماني برك، اماني. تفضلي يا اماني باش نتكلموا معاك، نهضروا معاك. مسيو وين نلقاو الكوغ تاع البارح اللي درته؟ البارح ما قدرناش نسجلوا باسكو اليوم برك اللي سجلوا هذا مسجل باسكو ما كناش نسجلوا. مي درك هذا او عاودته تاع البارح اللي عاودته سي لو مام، هذا نفسه اللي عاودته اليوم. دونك هذا تلقوه العشيه ان شاء الله، تلقوه في السيت نتاع هنا، تلقوه ان شاء الله في السيت نتاع ليكول، ولا في السيت نتاع السيت تاع والله عندنا. دونك في لاباج تاعي فيسبوك هذا كامل تلقوه مسجل ان شاء الله كامل. بون شو سرا تو دونك نصر وهيك داكور ميرسي مسيو. دونك هذا الكور تاع اليوم. essayez de faire l'exercice اللي عطيتكم اليوم. غدوه on va faire quelque chose de plus difficile encore، اصعب شويه من لابارتي هذه. فوالا دونك on va نغلقوا لا ريونيون هذه، الكور هذا دوما ان شاء الله نكمل. فوالا انا حبسنا لا ريونيون.